الله وبركاته. اهلا بكم طلاب وطالبات الصف الخامس. ان شاء الله النهارده معانا تيست نمبر 12، امتحان رقم 12 من المراجعه النهائيه للمعاصر. نبدا بنص الاستماع. I am Hanan. I have lived in Alexandria all my life. I own a restaurant here, so I have to say that you must visit my restaurant to try some of the local cuisine. We serve traditional Egyptian food using lovely fresh local ingredients. We have excellent supermarkets, but I prefer to buy my ingredients at the market in the old town. سؤال الأول. Hanan has lived in Alexandria all her life. True, صحيح. Hanan owns a famous hospital. Hospital طبعا false خطأ عشان هي تملك مطعم. Hanan prefers to buy her ingredients at the market. طبعا true عشان بتفضل شراء مكوناتها ومشتريتها من السوق. الاستماع الثاني. Listen and complete. استمع وأكمل. هنا عندي محادثة بين وائل وحسين. وائل: هاي حسين، هاو ار ثينجز؟ جريت، هاو ار يو؟ فاين. دو يو وانت تو جيت ا ميلك شيك ليتر؟ ذا ساوندز اوسم. وات تايم ويل وي ميت؟ اباوت 5. وير؟ ات ذا كورنر كافيه. سي يو ذير. يس، سي يو ليتر. حسين اند وائل ويل جيت ايه ليتر؟ طبعا ا ميلك شيك، يبقى هنا هنكتب ميلك شيك. ميلك شيك اللي هو مخفوق اللبن. Getting a milkshake sounds انك اسم، يعني انك تاخد الميلك شيك ده يبدو اسم، رائع او جميل. حسين will meet وائل about 5 o'clock، هيقابله الساعة 5 بالظبط. سؤال رقم 3. Choose the correct answer from A, B, C or D. My sister is a she loves animals، بتحب الحيوانات. And does some research on them، وبتعمل بحث عليهم، يبقى هي هنا scientist، عالمة. Number 2. The dolphin and the are sea animals. الدولفين وإيه؟ هما حيوانات بحرية، sea animals. طبعا المونكي ما ينفعش، تايجر ما ينفعش، lion، دوجن. دوجن اللي هو حيوان القطم أو بقرة البحر. السؤال الثالث. Home and sleep well when you feel tired. يبقى stay home. Stay home. بديك أمر اللي هو أمكس بالمنزل. And sleep well. ونام جيدا. When you feel tired. لما تحس بالتعب. Number 4. Mona's birthday. عيد ميلاد منى is June 5th. هنا قبل الشهر بستخدم in. ولكن حدد يوم فهستخدم on. يبقى لو حدد يوم في الشهر بنستخدم on. سؤال رابع. Read and match A with B. This is our new apartment. هذه شقتنا الجديدة، يبقى هنا number one. How do I get to the bus stop؟ كيف أصل؟ get to معناها يصل إلى bus stop، موقف الأتوبيس، يبقى هنا number two. How long did you live in أسوان؟ كم مدة عشتها في أسوان؟ يبقى هنا number three. The snail has أشيل، الحلزون لصدفة، يبقى number 4. شيل يعني صدفة. Read the text and answer the questions. London is one of the most exciting cities in the world. يعني لندن من أحدث أو من واحدة من أكثر المدن إثارة في العالم. It often rains here. يعني غالبا بتمطر هنا. But it doesn't matter because، ولكن موضوع المطر ده مش مشكلة. Because there are lots of fun things to do. في حاجات كتيرة ممتعة علشان تعملها. You can go on a big red bus. ممكن تركب الأتوبيس الأحمر. And visit amazing tourist attractions. وتزور مواقع جذب سياحي كتيرة أو مذهلة. You will see famous places like Buckingham Palace، قصر Buckingham، theaters، مسارح، and the British Museum، والمتحف البريطاني. You can take a relaxing boat trip on the River Thames، ممكن تاخد رحلة في نهر التيمز. ننتقل إلى الأسئلة. نكمل القطعة برضه. And go under the famous bridges، وتخش تحت الكباري المشهورة. All the walking around will make you hungry، كل المشي ده هيخليك جعان. But don't worry, there are plenty of different. Plenty معناها a lot of، معناها كثير من different restaurant، المطاعم المختلفة. To choose from، إنك تختار منها. You can find delicious food from all over the world here. ممكن تلاقي طعام مختلف من جميع أنحاء العالم هنا.
You can take a boat trip on the river Thames in London, صح؟ يبقى انك تاخد رحلة في نهر التيمز هنا. تعال نرجع للنص مع بعض اهو. ده فين؟ في لندن. يبقى هنا هنعلم على لندن. اوكي. The underlined word، الكلمة اللي تحتها خط، underlined يعني تحتها خط. Plenty of means معناها ايه؟ Plenty of معناها a lot of، كثير من. اوكي. Answer the following question: How could you go under the famous bridge in London? كيف هتخش تحت الكباري المشهورة اللي في لندن؟ تعال هنا اهو. هنا and اهو. You can take، هتاخد رحلة relaxing boat trip on the river Thames، هتاخد رحلة بالمركب في نهر التيمز. And go under، وكمان هتخش تحت الفيموس بيرجز. يبقى هتروح ازاي؟ بالبوت تريب. يبقى هنقول باي بوت تريب، رحلة بالقارب. اوكي. السؤال رقم 4: Mention the famous places in London، اذكر الاماكن المشهورة في لندن. تعالى كده نقولهم مع بعض هنا في النص معايا اهو. عندك Buckingham Palace، قصر Buckingham، theaters، مسارح، and the British Museum، والمتحف البريطاني. كل دي الأماكن المشهورة في لندن. أوكي، ننتقل إلى سؤال الترتيب. نرتب مع بعض. Where، أين. Where does أين. The tourist، السائح. Tourist يعني سائح. Want to go، عايز يروح فين. أين يريد أن يذهب السائح. Want to go. وهنا question mark. question number 2، السؤال الثاني. دينا wrote، كتبت ماضي بالرايت، wrote an او ذا ايميل، الايميل البريد الالكتروني، to سما، الى سما. يبقى دينا wrote an email to سما، دينا كتبت ايميل الى سما. السؤال الثالث. parrots، البغبغانات، are very beautiful and colorful، جميلة، beautiful and و colorful، ملونة. يبقى البغبغانات جميلة وملونة. سؤال الرابع. why can't، لما لا، أو لماذا نحن لا نستطيع. Why can't we drink salt water، ليه لا نستطيع أن نشرب الماء المالح. وهنا question mark عشان ده سؤال. ننتقل إلى سؤال الترقيم. My، نبدأ بكابيتال M، My favorite unusual animal is the dugong، حيواني الغريب المفضل هو حيوان القطم. وهنا هنحط full stop، عفوا. اوكي، هنا بقى write a paragraph about 40 words using the following guiding elements. How are you today، انت عامل ازاي. I heard، بعد كده dentist. اوكي. I am tired، انا تعبان. I have، انا عندي. A toothache، ألم الأسنان. I went، أنا ذهبت. To، إلى. Dentist، طبيب الأسنان. He checked، فحص. He checked my teeth، فحص أسناني. He gave me، وداني. He gave me some medicine، بعض الدواء. He told me وأخبرني. To stay، أن أقيم. To stay home، بالمنزل. And where I shouldn't، لا يجب علي. Eat، أكل. Sweets، حلوة. كده حضرات نكون خلصنا exam number 12، الامتحان 13 من المراجعة النهائية لكتاب المعاصر. أتمنى يكون الدرس نال إعجابكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.